وعليكم السلام. اللہ تعالیٰ فرماندا ہے فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون، میرا ذکر کرو میں تہاڈا ذکر. سبحان اللہ. اسی لوگ کیا کرنے نہ کتے مال پڑھی نہ ذکر کرنے، جنہاں کول مال چوکھا ہو جاندا نا نہ اللہ دا ذکر کردے نہ اللہ دے رسول دا کردے. سبحان اللہ. غریب ہی کہندے نے سانوں او نہیں بھکھیا رکھیا، رب تعالی آزماندے نے میرا بندہ کتے سب کردا جنہاں کول چوکھے مال نے او نہیں صبر تا کردے. فر قرونی اذکر کو واش قرونی ولا تصبرون، اللہ تعالی فرماندا ہے میرا ذکر کرو میں تہاڈا ذکر کرنا. سبحان اللہ. وما ارسلناك الا رحمه للعالمين، حضور پاک صلی اللہ علیہ وسلم دو جہان واسطے رحمت بن کے بھابیاں دے اعتراض کرنا درود بھی پڑھنا چاہیے. میں انشاءاللہ تواڈی اس بامے درود جاری ہوں تے تواڈی پہن نوں لاں نا. رفا یہ دان کر دین تے یدی میں منوکل آمدن نہ کوئی. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نے آمن دی خوشی سے زمین بھی ملی گی، اسمان بھی ملی ہے، دو جہان دے خالی دیا ہے، نہ زمین کے لیے ہے نہ اسمان کے لیے، جہاں ہے تیرے لیے، تو نہیں جہاں کے لیے. سبحان اللہ. ہر جگہ تیری قدرت کے ہے کچھ جلوے. حیران ہوں کہ دو آنکھوں سے کیا کیا دیکھوں. بابیاں نے کچھ بانا دیو، بابی نہ بڑی ہو، اللہ سنت وال دماغ ادا صحیح دے. صدائیں درود کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہو کر گو. خدا اہل سنت کو آباد رکھے، محمد مصطفیٰ کا میلاد ہوتا رہے گا. وما علینا الا البلاغ المبین. ٹھیک ہے نا بور.